باتیں ودا چراچے اور پسر میں بنے دے یا تیل ود زیتون چھ خاص حرم کے سوزے دے یا تیل ود زیتون چھ خاص حرم کے سوزے دے یا تیل ود زیتون ہو پاکیزاں مزیدارام لمشکلام برو پزر چند خوشبودارام لمشکلام برو پزر چند خوشبودارام ہمیشہ پا مزار کے سوزیدین ختم دے یا تیل ود زیتون چھ خاص حرم کے سوزے دے یا تیل ود زیتون چھ خاص حرم کے سوزے دے یا تیل ود زیتون چھ خاص حرم کے سوزے دے باتیں ودا چراچے اور پسر میں بڑے درے یادا خاکی پنجرہ میں اودر گیتا میں بدلام حجور دا حرم دا پارا بیتن درشلام حجور دا حرم دا پارا بیتن درشلام کاسترگی میں ہونا پریدا پاس زلے درے یا تیل ود زیتون چھ خاص حرم کے سوزے دے باتیں ودا چراچے اور پسر میں بڑے درے یا تیل ود زیتون چھ خاص حرم کے سوزے دے یا تیل ود زیتون چھ خاص حرم کے سوزے دے یادا خاکی پنجرہ میں اودر گیتا میں بدلام حجور دا حرم دا پارا میتن درشلام کاسترگی میں خونا پریدا پاس زلے دے یا تیل ود زیتون چھ خاص حرم کے سوزے دے یا تیل ود زیتون چھ خاص حرم کے سوزے دے یا دا ٹھول کنا بے بیاہوں چھ خادم ہوئی دا دروے دا ٹول کنا بے بیاہوں چھ خادم ہوئی دا دروے ولا جارو پلا سورت مرزا زہمی جگروے ولا جارو پلا سورت مرزا زہمی جگروے خدمت کی میں گردن کھل بدن دا تنوی سلے دے خدمت کی میں گردن کھل بدن دا تنوی سلے دلے یا تیل ود زیتون چھ خاص حرم کے سوزے دے یا تیل ود زیتون چھ خاص حرم کے سوزے دلے افسوس چیر گناہ دا بدن میں حریرام جوڑ شویتنا مصر کے قالین میں بے نظیرام افسوس چیر گناہ دا بدن میں حریرام جوڑ شویتنا مصر کے قالین میں بے نظیرام تر حشرف مدفن دا محمد کے وڑے دے تر حشرف مدفن دا محمد کے وڑے دلے یا تیل ود زیتون چھ خاص حرم کے سوزے دے یا تیل ود زیتون چھ خاص حرم کے سوزے دلے باتیں ودا چراچے اور پسر میں بڑے درے یا تیل ود زیتون چھ خاص حرم کے سوزے دے یا تیل ود زیتون چھ خاص حرم کے سوزے دلے